ئي ڪونه ڪو. منهنجي محبوب پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جي صدقي آدم جي توبه پئي قبول ٿئي، نوح جو ٻيڙو پيو تري. حضرت آدم عليٰ نبينا عليه السلام جنت مان نڪتو. قرآن ٿو چئي فبدت لهما سوآتهما وطفقا يخصفان من ورق الجنة آدم ۽ حوا خود خدا تعاليٰ جڏهن جنت مان ڪڍيو آ ته خدا تعاليٰ هن کان جنت وارو لباس به کسي ورتو آ. الله پاڪ جي ذات بابرڪات فرمايو ته جنت جي ڪا به شيء کڻي نه وڃو، ڪپڙا به ڇڏيو اگهاڙا ٿي ٻاهر نڪرو. آدم عليٰ نبينا عليه السلام حوا ئي جنت کان نڪتا پيا اچن. جنت ۾ وڻ تمام گهاٽا گهڻا بيٺا ها. حياء جهڙي ڳالهه آ، لباس لهي ويو. آدم عليه السلام جي ذات بابرڪات وڻن کي پيو منٿون ڪري پن ڏيو، توهان جي پنن سان مان پنهنجي اگهڙ ڍڪيان، شرم ٿو اچي. پنن چيو، نخلع و نترڪ من يفجرک. جيڪو رب پاڪ جي ذات کي ناراض ڪري جنت مان نڪري رهيو آ، ان کي پن ڪٿي اسان ڏينداسين. خدا ناراض، اسان به توسان بائيڪاٽ ڪيو بيٺا آهيون. پن ڪونه ڏينداسين. متان خدا ڏوراپو هجي. حضرت آدم عليه السلام آخر جڏهن دروازي تي پهتو آ، دروازي تي انجير جو وڻ بيٺو آ. آدم عليه السلام چيو، سڀن جواب ڏنو آ، آخر ۾ هن کي ته چئي ڏسان، او انجير! پن ڏي اگهڙ ڍڪيان. عرض ٿو ڪري، پيارا آدم! جيترا پن کپني پٽي وڃ. پاڻ به پنهنجي اگهڙ کي ڍڪ، حضرت حوا کي به ڏي. حضرت آدم عليه السلام پن پٽيا هن، پنهنجي اگهڙ مبارڪ کي به ڍڪيو آ، حضرت حوا جي حوالي به پن ڪيا هن، جنت کان ٻاهر آيو آ، الله پاڪ کي سڀ خبر آ، پر رب تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، او انجير! تون ڪهڙي باغ جي موري آن، ڪنهين به پن، ڪنهن به وڻ آدم کي پن ڪونه ڏنا، پر تو آدم کي ڇو پن ڏنا؟ توکي مان الله جي وحدانيت جي خبر ڪانهي؟ واحد القهار هجڻ جي خبر ڪانهي؟ ڇو تو آدم کي پن ڏنا؟ انجير جو وڻ الله تعاليٰ جي درٻار ۾ عرض ٿو ڪري، مولا مون آدم کي پن ڏنا ئي ڪينهن. آدم کي مون پن ڏنا ئي ڪينهن. ادا هڪڙي چوري ٻيو وري سينا زوري. سڳ سوڌو آدم سان بيٺو آ پن پيا هن وري خدا کي پيو چئي ته مون ڪونه ڏنا هن. الله کي به سڀ خبر آ پر رب جي مرضي آ ته انجير ڪجهه ڳاء ڪجهه وڄاء ڪجهه بيان ڪر ته عاشقن کي خبر پوي. جي جنهن خيال سان تو ڏنا هن اها مون کي به خبر آ توکي به خبر آ. ائين چپ چاپ ٿي ويندي ته سيوهڻ جي سنن کي ڪيئن خبر پوندي؟ مسلمان کي پتو ڪيئن پوندو؟ تنهن جي ڪري انجيل مان پڇان ۽ تون بيان ڪر ته عاشقن جي دل باغ باغ ٿئي. پن ڪونه ڏنائين آدم کي، نه سائين مان آدم کي ڪونه ڏنا آهن. ڪنهن کي ڏنا ٿي؟ چوي ٿو يا الله رأيت في جبينه نور محمد صلي الله عليه وسلم آدم عليه السلام جڏهن منهنجي سامهون آيو آ ته مان آدم جي پيشاني ۾ محمد ڪريم جو نور ڏٺو هو. پوء جڏهن محمد عربي جو نور ڏٺم، آدم پن گهريا ته پوء آدم کي ڪونه ڏنم، اهي محمدي نور جي ڪري پن ڏنا اٿم. هاڻي تنهنجي مرضي، وڻئي ته جنت ۾ رک، وڻئي ته ڪڍي ڇڏ. الله تعاليٰ فرمايو، والتين والزيتون وطور سينين وهذا البلد الامين. او انجير تنهنجي عظمت ايڏي وڏي آ، آهين ته وڻ منهنجي مخلوق آ پيدا ڪيل آ، پر مان پنهنجي قرآن پاڪ ۾ قيامت تائين تنهنجو قسم ٿو لکي ڇڏيان ته مون کي انجير جو قسم آ. وتين، وتين جي معنيٰ آهي الله تعاليٰ فرمائي ته مون کي قسم آ انجير جي وڻ جو، اڙي اهو ڪهڙو انجير جيڪو آدم کي سڃاڻي، آدم جي پيشاني ۾ محمدي نور جي عزت ڪري ۽ پنهنجا پن ڏئي ته خدا تعاليٰ جي ذات قيامت تائين هن جو قسم کڻي ٿو ڇڏي پيو. اي منهنجي مصطفيٰ جي عظمت آ. منهنجي محبوب ڪريم جي عظمت کي سڃاڻي ته خدا سڃاڻي، بيان ڪري ته خدا جو قرآن بيان ڪري. او منهنجا ادا! ڇا منهنجي پياري محبوب جي اها عظمت آ ته اسان جهڙو هو؟ ڏاڍي ڳالهايو. ٿاڻيدار کي چئو جهڙو تون تهڙو مان. پراڻي سراڻي ڪلاشن وٺي پٺيان لڳائي 13 ڊي ۾ ته چالان ڪرائي ڇڏئي. ڀيڻا مان صوبيدار، ٿاڻيدار، تون وري ڄٽ جا پٽ مان جهڙو ڪيئن ٿي پئين؟ منهنجا ادا سچ ٻڌائجان، جيڪڏهن نه ڪنهن جو پيء چرسي هجي، ڏاڙهي به ڪوڙيندو هجي، بي نمازي به هجي، هيروئن به پيئندو هجي، بي آفالو هجي ۽ پٽهيس وري مولوي هجي، نمازي هجي، پرهيزگار هجي، جيڪڏهن نه پٽ پنهنجي پيء کي چوي ان موالي پيء کي، ابا جهڙو تون تهڙو مان، سيوهڻ وارا ان کي حلالي چوندؤ يا حرامي؟ پڪ توهان کي به ڪانهي. ابا جيڪو پٽ پيء کي چوي ته مان تو جهڙو، جهڙو ابا تون تهڙو مان، اهو پٽ حلالي يا حرامي؟ سڀئي چئو سڀئي زور سان. ائين مزو نٿو اچي هٿ مٿي کڻي چئو ته خبر پئي. اهو حرامي آ نه سائين. ڪير؟ جيڪو پٽ پيء کي چوي ته مان تو جهڙو. ها نه ادا. ۽ جيڪو مولوي به سڏائي، امتي به سڏائي، پاڻ کي چوي ته مان وڏو مبلغ مفڪر آهيان ۽ امتي سڏائڻ کان پوء نبي ڪريم جي لاء چوي ته نبي اسان جهڙو آ يا اسان نبي جهڙا آهيون، منهنجا پيارا ڀاء اهو به حرامي آهي يا ناهي؟ سيوهڻ وارا ٿا چئوس، مان هينئر ڪونه ٿو چوانس، مان ان کان اڃا ڪجهه وڌيڪ چوندوسانس، پر اهو اڄ ڪونه ٿو ڏسيانو، پوء ٻئي ڀيري ڏسيندوسانو. اڄ ڏسيانو. الله اڪبر يا رسول الله حق چار يار يا دستگير يا علي زنده باد. دوستو عزيزو مسلمان ڀائرو منهنجو محبوب پاڪ صاحب لولاڪ سڀئي چئو صلي الله عليه وسلم اسان جهڙو ته ڪونهي پر خدا جو قسم آ منهنجو مصطفيٰ سوا لک نبي جهڙو به ڪونهي. جوڙي جوڙ جهان جي جڏهن جوڙيائين خاوند خاص خلق محمد مڪائين ڪلمو تنهن ڪريم تي چٽو چايائين انا مولاڪ و انت محبوبي ائين اتائين پوء لکي ڏنائين ٻئي سرائون سيد کي. منهنجو پيارو محبوب مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم خدا پاڪ جو قسم آ ڪنهن جهڙو ڪونهي ڪو الله جو حبيب آ. اسان اهل سنت وارن جو ته اهو عقيدو آ ته پيران پير عبدالقادر جيلاني هڪڙو ٿيو آ. ڇا خيال آ؟ عبدالقادر جيلاني دستگير غوث الاعظم هڪڙو ٿيو آ، قيامت تائين غوث الاعظم اهو آ، جنهن جو ڪل ولي جي مٿان قدم آ. عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه کان بعد ۾ به ڪروڙين غوث قطب ولي ٿيندا ليڪن پيران پير جهڙو ڪو ڪونه ٿيندو. پيران پير کي مڃيندا آهو يا نه؟ مڃجوس. متان ڏکيا ٿيو. پيران پير کي مڃجو. ها ڏکيا ڪيئن ته پيران پير کي جيڪي ناهن مڃندا تن سان جٺ مڙئي گهڻي ٿيندي آ. تنهن جي ڪري بچاء ڪجو. حضرت غوث الاعظم کي مڃو ٿا نه؟ غوث الاعظم جهڙو ڪو پير ڪونهي. ها پيران پير دستگير جهڙو ڪو دستگير ڪونهي ته پوء منهنجي محمد مير جهڙو ڪو ملان ٿيندو ڇا؟ قطعي نه. حضرت پيران پير رحمة الله عليه جي لاء صوفي سچل سرمست رحمة الله عليه درويش فرمايو آ. سچل سائين مشهور درويش آ. فرمائي ٿو پير پيرا مرشد ميرا نام ڳڌي جنج ٽٽن زنجيرا. پير پيرا مرشد ميرا نام ڳڌي جنج ٽٽن زنجيرا. ڪامل مرشد ڪر the ها يار the گهڙولي ڀر the ها بر the تنهن دلبر the ها. چئي ٿو پيران پير رحمة الله عليه اهو عظمت جو مالڪ آ جو غوث الاعظم جيلاني جو نالو وٺي رڳو سڏ ڪر ته زنجيرون ٽٽي وڃن، ڪڙا ٽٽي وڃن، قيدي قيد مان ڇڏجي وڃن پر خدا جو قسم آ ٻڏا ٻيڙا تري پون. آهي يا ناهي؟ هي سچل سائين جو فيصلو آ پر سچل سائين ٻي به ڳالهه ڪئي آ. ٻڌايان؟ اجازت ڏيو ته ٻڌايان. چئي ٿو يارا ڪون جو نهين منيندا، مفلس تي مفعول رهيندا. او سامهون نهار. ابوبڪر صديق، عمر فاروق، عثمان بن عفان، علي بن ابي طالب، سڀ چئو رضي الله تعالٰي عنهم. چئي ٿو ياران ڪون جو نهين منيندا، مفلس تي مفعول رهيندا، ترڪ تنها ڪون ڪر the ها، يار the گهڙولي ڀر the ها، بر the تنهن دلبر the ها. چئي ٿو جيڪو منهنجي محمد مصطفيٰ جي يارن کي نه مڃي تنهن ۾ ٻه عيب هوندا، ٻه. گهڻا سائين؟ جيڪو يارن کي نه مڃي، نبي جي ٻه عيب، هڪڙو مفلس، سڃو، پورت ئي ڪانه، سدائين قنديل ڪنڌ ۾ پنندو وتي. هائو يا نه؟ سدائين سڃو، لک ڪٻائي پر پورت ڪانه. هڪڙي پاسي مفلس ته ٻئي پاسي وري مفعول. الائي توهان چئو ته ڪهڙي بلا آهي، سنڌي ۾ چئبوس پنج منٽ پوئتي. بس ٿي وئي وضاحت. اوهان سمجهي ويو نه سائين؟ مان ويس هيڏي. ٺٽي واري پاسي، مون چيو پنج منٽ پوئتي، چيائون سائين اسان وٽ وري 25 منٽ پوئتي هن. مون چيو شڪر آ توهان لاڙ وارن ترقي ڪئي آ. منهنجي محبوب ڪريم جي يارن جا دشمن نه بڻجو، منهنجي محبوب پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جا محبوب ها. حبيبن ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم جي عظمت کي سڃاڻڻ وارا ها، منهنجي نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي شان کي سڃاڻڻ وارا ها. او قلندر جا پاڙيسري، قلندر جي نالي کائڻ وارا، توکي خبر آ ته سهڻي قلندر جو نام نامي اسم گرامي ڇا آهي؟ محمّد عثمان علي. ڇا آهيس نالو سائين؟ منم عثمان مروندي، ڪه من مستم درين عالم. پاڻ ٻڌائن ٿا ته منهنجو نالو محمد عثمان مروندي آ. مزي جي ڳالهه توکي ٻڌايان، حضرت عثمان مروندي، حضرت قلندر شهباز رحمة الله عليه پيران پير رحمة الله عليه جي پوٽي جو مريد آ. غوث پاڪ رضي الله تعالٰي عنه جي سڳي پوٽي جو مريد آ. پيران پير رحمة الله عليه جي قادري سلسلي جو آ، اهو پير حضرت قلندر شهباز رحمة الله عليه آ، خدا جو قسم آ، جنهن اسان جي سڄي سنڌ کي فيض سان ڀرپور فرمائي ڇڏيو. پيري ۾ آيو آ، وڏي عمر ۾ آيو آ، آخري حياتي ۾ آيو آ، پر حضرت قلندر شهباز رحمة الله تعالٰي عليه جي ذات بابرڪات اهو فيض وارو بزرگ هو، جنهن جاء تي سائين جو روضو آ، اها جاء منهنجا ادا رنڊن جي هئي، ڪڃرين جي هئي، بدمعاش اتي رهندا ها، زنا ٿيندي هئي. الله جي ٻانهي مصلو وڇائي ڪنڊ ۾ ويهي رهيو آ. جيڪي به بدمعاش عورتن وٽ آيا، جهڙي عورت تهڙو بدمعاش. سڀ جو سڀ نامرد ٿي ويا. سڀ ڪنهن چيو ڳالهه ڇاهي؟ سڀ ڪنهن کي خبر پئجي وئي ته هڪڙو درويش آيو آ، گودڙي پوش ويٺو آ، مصلو وڇائي، تسبيح هٿ ۾ آ، لا اله الا الله جي ذڪر جي توار لڳي پئي آ. سڀ هليا، سائين اسان جي رزق روزي تي توهان ڇو لٽ هئي آ. پاڻ فرمائن ٿا، حرام ڇو ٿا ڪمايو، حلال ڪمايو، الله جي درگاهه ۾ توبه تائب ٿيو ته توهان جا نڪاح شرعي طريقي سان مان ڪرائي ڇڏيان، اوهان کي خدا تعاليٰ گناهه کان به بچائي ته خدا توهان جو رزق روزي به ڪشادو فرمائي ڇڏي. خدا جي وليء جو نگاهه فرمائي ته هزارين رنڊيون، هزارين ڪڃر جيڪي ها، خدا جي وليء جي نگاهه سان سڀ خدا جا نيڪ صالح ٻانها بڻجي وڃن ٿا پيا. نگاهه ولي ۾. يه تاثير ديکي بدلتي هزارون ڪي تقدير ديکي. حضرت مولانا غلام صديق شهداد ڪوٽي سڀئي جو رحمت الله عليه ڏاڏي جو رحمت الله عليه اهي مهيني مهيني حضرت قلندر شهباز تي ايندا ها. هڪڙي دفعي آيا ته ملنگن قلندر شهباز رحمة الله عليه جي روضي جي آڏو اصحابن کي نعوذ بالله گهٽ وڌ ڳالهايو. مولانا صاحب جيد عالم هو، سنڌ جي همايوني علماء جي طبقي جي وڏي کان وڏي طبقي جو استاد آ، استاذ العلماء. وڏو جيد عالم هو، رڳو عالم ڪونه هو بلڪ روحانيت جو صاحب هو. ڏاڍو ڏک ٿيس. ته قلندر شهباز جي نالي جو به حياء ڪونه ٿا ڪن، نالو سائينء جو به عثمان هي عثمان کي گاريون پيا ڏين. رات جو قرآن شريف پڙهي مراقبو ڪري ويهي رهيو ڏک ۾ ته دانهن ڏيان قلندر شهباز کي تنهنجو کائن، ملنگا ملنگا تنهنجي نالي، وري گلا به تنهنجي نالي وارن صحابن ڪرامن جي ڪن، اهو آهي ڇا؟ رات ٿي. حضرت قلندر شهباز رحمة الله عليه زيارت ڪرائي. مولانا غلام صديق! ڳڻتي نه ڪر، توکي ڏک نه ٿيڻ کپي ته اهي گلا ٿا ڪن، منهنجي نالي کائن ٿا، وري گلا ٿا ڪن، ڏس ته مان جٺ ڪهڙي ڪئي ٿمان، ڏاڙهي، مڇون، ڀروون، چٽ، واڻڪي چوٽي ڇڏائي، ڪڙا ڪنڍا وجهي پنائي ڇڏيو ٿمان، ٻيو اڃا ڇا ڪيان؟ ابا سچي ڳالهه آهي يا ناهي؟ مان حق ٿو چوان يا غلط ٿو چوان پيو؟ اڙي جيڪو محمد مصطفيٰ جي يارن جو دشمن آ ان جا ٻئي جهان هليا ويندا. علامه نبهاني رحمة الله عليه هڪڙو واقعو لکيو آ، هي به محبوب جي عظمت سان هن جو تعلق آ، ڇو ته صحابه جي عظمت به محمد مصطفيٰ جي عظمت آ. درود پڙهندو هل منهنجي محمد ڪريم جي غلامن جو شان ٻڌندو هل. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه بابا ٻڌو ٿا الائي ڪونه ٿڪا ته ناهيو نه الائي ڪيستائين ويهندؤ سڄي رات مون کان پوء سائين نالي مٺا به مهرباني فرمائيندا خطاب فرمائيندا ٻڌجو صبح ڪجو. مون کي به خدا جيتري توفيق ڏني ڪجهه ته هلان ٿو. علامه محمد يوسف نبهاني سڀئي جو رحمت الله عليه انهن جو ڪتاب آهي حجت الله علي العالمين في معجزات سيد المرسلين ڏاڍو پيارو ڪتاب آهي. سارو ڪتاب هيڏو هيڏو وڏو ڪتاب آهي 1000 صفحن کان به وڏو آهي. ان ۾ ساري ڪتاب ۾ منهنجي محمد مصطفيٰ جا معجزا ئي معجزا لکيل آهن. حجت الله علي العالمين ۾ بزرگ واقعو لکيو آهي ته مديني شريف جي شهر ۾ هڪڙو شخص آيو مديني طيبه جي ديدار جي لاء، دعا ڪيو الله تعاليٰ توهان اسان کي مديني جو ديدار ڪرائي. مديني شريف ۾ حاضري ڏئي سرڪار جي روضه اطهر تي صلات و سلام پڙهي. چي هاڻ ڀلا جنت البقيع ۾ به وڃان، اتي منهنجي محبوب پاڪ جا پيارا ستل هن، جنت البقيع سين جنت البقيع آهي. حضور ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا ته قيامت جي ڏهاڙي انا اول الناس خروجا اذا بعثوا ماڻهو جڏهن قيامت جي ڏهاڙي اٿاريا ويندا سڀ کان اول اول گنبد خضرا کان ٻاهر مان محمد مصطفيٰ ايندس. حضور جي ذات بابرڪات فرمائن ٿا، جنهن مهل مان پنهنجي پاڪ روضي مان ٻاهر ايندس ته ساڄو هٿ منهنجو ابوبڪر سان هوندو، کاٻو هٿ منهنجو حضرت فاروق اعظم سان هوندو، هاڪذا نبعث يوم القيامة. حبيب جي ذات بابرڪات ٻنهي يارن سڳورن جي هٿن ۾ هٿ ڏئي پاڻ فرمائن ٿا، او ڏسڻ وارؤ ڏسو، هي جيئن ٻئي يار منهنجي هٿن ۾ هٿ ڏيو بيٺا آهن، قيامت جي ڏهاڙي مان محمد سان ٻئي گڏجي اٿندا. الله اڪبر. ادا نعرن کي هاڻي ٿوري بريڪ هڻو. مان توهان سان رعايت گهڻي ڪئي آ، مان ايتري رعايت ڪندو ئي ڪونه آهيان. نعرا گهٽ، ٻڌو گهڻو. نعري بازي ۾ وقت ضايع ٿو ٿي وڃي ۽ اسان کي به بريڪ لڳي ٿي وڃي پئي. صلات منهنجي محبوب پاڪ تي. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و صحابه و بارڪ و سلم عليه. ادا قلندر سائين جي روضي ۾ گهڻيون قبرون هن. ڪاوڙيا آهو ڇا؟ زور سان چئو هڪڙي. ۽ ان خدا کڻي ڀاڳ ڪري عبدالرحيم جو. ها ادا جو قلندر جي پاسي ۾ جاء ملي ڇا چوندؤ سبحان الله. هائو يا نه؟ سڀڪو چوندو ري واه واه. جو قلندر سائين 700 سال گذري ويا اڪيلو هو پر هاڻي وري پنهنجي غلام کي پيرن ۾ جاء ڏنائين. ان جو ڀاڳ چئبو نه سائين. پر ڪروڙين قلندر مصطفيٰ جي روضي تان قربان. هائو يا نه؟ هڪڙو قلندر هي نه پر ڪروڙين قلندر هجن ته به رسول ڪريم جي روضي تان قربان ڪجن. اڙي مصطفيٰ جي روضي ۾ ٻئي يار ستا پيا آهن. آهن يا نه؟ بڻ يار نبي the ياران دا بڻ يار نبي the ياران دا بڻ يار نبي the. ڏاڍي ته چئو بڻ يار نبي the ياران دا بڻ يار نبي the عقل هوئي تان چل مديني ويک تون جوڙا مزاران دا بڻ يار نبي the ياران دا بڻ يار نبي the ياران دا بڻ يار. الله عقل ڏئي مديني وڃ، ڏس وري منهنجي محبوب سان ٻئي غلام گڏ ستا پيا. واهه جو شان آ صديق جو، واهه جو عظمت آ فاروق اعظم جي، جيڪي محمد ڪريم سان گڏ ستا پيا هن قيامت تائين نبي سان نمازون پيا پڙهن. تاريخ شاهد آ. وفاء الوفا باخبار دارالمصطفيٰ، علامه سمهودي چئن جلدن ۾ مديني جي تاريخ ڪتاب لکيو آ، پيارو ڪتاب آ. ان ۾ لکي ٿو جڏهن يزيد مديني تي ڪاهه ڪئي آ، ٽي ڏينهن مسجد نبوي ۾ گهوڙا ٻڌايائين، قتل عام ڪرائي مديني ۾ هزارين ماڻهو شهيد ڪرايائين، ماڻهو ڀڄي ويا، ڪي شهيد ٿي ويا. مسجد نبوي ۾ ٽي ڏينهن بانگ ڪانه آئي. مشهور تابعي سعيد بن مسيب اکين کان نابين آ، ان کي ڪونه ڪڍيئون ته پوڙهو آ، نابين آ، ڀلي ويٺو هجي. اهو ٿو چوي ته مون کي نماز جي ٽئيم جي خبر ئي ڪانه پئي پوي ته ڪير ٻڌائي بانگ آئي آ، ڇو ته بانگ وارو هيو ڪونه، سج ڏسان ڪونه، ڪير چوي ته ٻي پهري آ يا ٽي پهري آ. ڀتن کي هٿ هڻندو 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 محبوب پاڪ جي صلوة و سلام واري مواجهه شريف واري جاء جي ڀر ۾ اچي ويهي رهيو آ. ظهر جو ٽائيم ٿيو آ. سعيد بن مسيب پوڙهو آ، تابعي آ، اکين کان نابين آ، ڳڻتي آ ته ڪير نماز جو ٽائيم ٻڌائي. ٿورڙي دير گذري آ ته محبوب پاڪ جي روضي اطهر مئون آذان ٿي اچي الله اڪبر الله اڪبر. مڪمل آذان ٿي آ، ان کان پوء وقفو ٿيو آ، وقفي کان بعد ۾ وري تڪبير لڳي آ، تڪبير لڳڻ کان بعد جيئن پيش امام نماز پڙهائيندو آ الله اڪبر ائين نماز جو آواز پيو اچي، پوريون چار رڪعتون ظهر جون نبي پاڪ پاڻ پڙهايون هن ٻنهي صحابن پڙهيون هن. حضرت سعيد بن مسيب ٿو چوي خدا جو قسم آ ٽي ڏهاڙا جيسيتائين مسجد نبوي ۾ مؤذن موٽي ڪونه آيا، پيش امام ڪونه موٽي آيا، پنج ئي وقت آذان به ٻڌندو هوس، پنج ئي وقت نماز جماعت جو آواز به ٿيندو هو، ٽي ڏهاڙي کان پوء جيئن جو مسجد ۾ جماعت آئي آ ته وري آواز بند ٿي ويو، ثابت آ ته منهنجو محمد ڪريم حيات النبي آ. چئو چئو اسان جو نبي، چئو اسان جو نبي، حيات النبي آ، اهڙو حيات آ جو صديق ۽ فاروق سان مصطفيٰ پنهنجي روضي ۾ نماز ادا ويٺو ٿو ڪري پيو. ڳالهه پئي ڪيم نبهاني جي، فرمائي ٿو اهو شخص جيڪو شام جي ملڪ جو آ، محبوب جي روضي تي حاضري ڏئي چئين جنت البقيع جي زيارت ڪري اچان. جنت البقيع سي ڀاڳ وارو قبرستان آ، حضرت امام حسن اتي آ. امام حسين جو سر به اتي آ. ڌڙ مبارڪ ڪربلا ۾ سر کڄي جڏهن حسين عالي مقام جو يزيد ڏي موڪليو هيائون، دنيا شاهد آ اوهان عالمن کان ٻڌو آ ته پوري رستي ۾ حسين جو سر مبارڪ ياسين سان گڏ تلاوت ڪندو رهيو. ياسين والقرآن الحڪيم انک لمن المرسلين علي صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون. سر نيزي تي آ پر حسين جو سر قرآن پڙهندو آيو. يزيد جي محفل ۾ آ ته به قرآن پڙهندو رهيو آ. يزيد ٻه ٽي ڏهاڙا هفتو کن سر مبارڪ تي رکيو آ. وري مديني پاڪ روانو ڪيو آ. اهل بيت جو لٽيل قافلو جڏهن مديني روانو ٿيو آ ته ڪوفي کان وٺي ڪري مديني پاڪ تائين حسين جو سر قرآن پڙهندو آيو آ. وري مديني پاڪ ۾ ٽي ڏهاڙا مديني جا ماڻهو زيارت ڪندا رهيا آهن. ٽن ڏينهن کان بعد ۾ اهل بيتن جي صلاح سان حضرت امام حسن جي مزار سان گڏ حضرت حسين جو سر دفن ٿيو آهي. شيخ محقق عبدالحق محدث دهلوي جذب القلوب الي ديار المحبوب ۾ لکي ٿو ته حضرت امام حسن به اتي آ، حسين جو سر به اتي آ، امام جعفر صادق به اتي آ، امام محمد باقر به اتي آ، امام زين العابدين به اتي آ، محمد مصطفيٰ جو فرزند ابراهيم به اتي آ، نبي ڪريم جون ٻه پڦيون به ان جاء تي هن، امام مالڪ به اتي آ، سهڻو عثمان غني به اتي آ، حضرت دائي حليمه به اتي آ، مولا علي شير خدا جي اما به اتي آ، 10,000 محمد مصطفيٰ جا صحابي به اتي آهن. واهه جنت البقيع تنهنجو مقام سائين. جنت البقيع جنت البقيع آهي. منهنجا پيارا ڀاء عزيز جاٿي مصطفيٰ جا قدم لڳن اها زمين جنت ٿي وڃي. محبوب جي ذات جنت البقيع ۾ قدم رکيا ته جنت کي جنت باغ بنائي ڇڏيائين. جي محبوب پاڪ پنهنجي گهر مبارڪ جي ٻاهران اچي قدم رکيا پاڻ فرمايو ما بين بيتي و منبري روضة من رياض الجنة منهنجي منبر کان وٺي ڪري منهنجي گهر تائين اهو رياض الجنة جنت جو باغ آ. پاڻ فرمائن ٿا، ان رياض الجنة ۾ جيڪو ٻه رڪعتون نفل پڙهي قسم کڻي چوي ته مان جنت ۾ نماز پڙهي آ سو سچو آ. جاڳو ٿا؟ ننڊ ته ڪانهي؟ ٿڪا ته ناهيو؟ اهو شخص جو اتي ويو ته جنت البقيع ۾ تمام گهڻي مخلوق بيٺي هجي. ابا ڇا آهي؟ چي اسان هتي آيا آهون جنت البقيع ۾ اهل بيتن جي زيارت لاء. انهن ۾ هڪڙو رئيس هجي مديني جو رهاڪو، علامه نبهاني ٿو لکي، هيء ڳالهه غور سان ٻڌندؤ الائي ڪو نه، ياد ڪرڻ جهڙي ڳالهه اٿو. علامه نبهاني ٿو فرمائي، هڪڙو رئيس هجي جيڪو تمام بهترين قسم جا طعام ڪلام رڌي کڻي آيو هجي، بابا هي طعام آ کائو پيئو، جنت البقيع کان ٻاهر آ پيا هجن. هي جو اجنبي ماڻهو هو هن کي ان رئيس پاڻ ڏي گهرايو، هيڏي آ، ڪير آهين؟ چي مان شام جو آهيان. شام جو آهين؟ چي ها. چيائين، ڀلا ڏي خبر ابوبڪر عمر کي مڃيندو آن؟ چيس، اهو ته مان به ڇا مڃان، منهنجي سائين سر جا سردار آهن، محمد مصطفيٰ جا وفادار آهن ته منهنجي سر جا سائين آهن. ان سردار، ان نواب رئيس ان کي ڀاڪر پائي ڳراٽڙي پاتي، چيائين، تون ته ڀلو ماڻهو آن، شام کان آيو آن، منهنجي گهر هل ته مان توکي اڃا وڌيڪ دعوت کارايان. هو اجنبي مسافر، علامه نبهاني فرمائي ٿو، هن جي چڪر ۾ اچي هن کي گڏجي ويو. هن کي جڏهن گهر وٺي ويو ته مديني شريف ۾ تمام وڏو محل هجي. ايڏو وڏو محل مديني ۾ ڪنهن جو هيو ئي ڪونه. ٻاهران لوهه جا دروازا ها. دروازا کليا، هن کي اندر وٺي آ، دروازو بند ڪيائون. دروازا بند ڪرڻ کي اندر ڪمري ۾ وٺي ويو. ڪمري ۾ وٺي هن پنهنجا ٻه غلام گهرايا. ٻن غلامن کي گهرائي چيائين ته هن جي زبان به ڪپيو، هن جو نڪ به ڪپيو، هن جا چپ به ڪپي ڇڏيو. ابوبڪر عمر کي ٿو مڃي. مون دانهون ڪيون مهرباني ڪر، مسڪين آهيان، مسافر آهيان، ڪو نه ڇڏيندوسانء، ڀلا هڪڙي شرط سان توکي ڇڏيان ٿو، ٻنهي کي گاريون ڏي ته پوء ڇڏيانء. هاء هاء او منهنجا پيارا دوست هو جواب ٿو ڏي، گار جي لاء ته مان سوچي به ڪو نه ٿو سگهان. نبي ڪريم صلي الله عليه وسلم جا عاشق هن، نبي پاڪ جا پيارا هن، مون کي وڌ ۾ وڌ ماري ڇڏيندين ڀلي مار، منهنجي مٿي تي جي هجن سر هزار، ته تنهنجي ساڻ تنوار هر هر وڍيان هيڪڙو. هي ته هڪڙو سر آ، پر ابوبڪر عمر جي نالي پاڪ تان سوين سر به منهنجا قربان آهن. هن يڪدم گرفتار ڪرائي، انبوريون گهرائي، وات منهنجو زوري پٽي، زبان ۾ وجهي انبوري، ٻاهر ڇڪي ڪڍي، ڪاتيء سان منهنجي زبان وڍي ڇڏيو. هل! وڃي دانهن جنهن کي وڻئي تنهن کي ڏي. هاڻي ته جنهن جي زبان ڪپجي سو رتو رت ٿي ويو. نيم بيهوشي جي عالم ۾ آ، هن کي مار ڌڪ هڻي ٻاهر ڪڍيائون. ٻاهر جنهن مهل نڪتو، هن جو نه ڪو اوهي، نه ڪو واهي، نه ڪو دوا، نه ڪو درمل. ڪاڏي وڃان؟ ري رحم ڪر يا رسول الله رحمتون رسي ڪر عنايت احمدا سڻ هن بندي جي بي ڪسي آن گهڻو ڪرتئون ڪچو آهيان اٻوجهو آرسي اغثني يا سيدا رس يا نبي خير البشر غور ڪر غمگين جو اي نور نافع نامور. دين جي. جيڪي سام تنهنجي، سي لنگهي سڀ پار پيا، سي ڇٽا ڏانهن ڀيڙ ڀل جي، لام تو لائق لڳا، سنگ مڙئي سرڪار جا، معافي ٿيا تن جي مٿا، جن سندو تون ڪارڻي، سي امتي آجا ٿيا. اغثني يا سيدا، رس يا نبي خير البشر، غور ڪر غمگين جو اي نور نافع نامور. ڪنهن کي سڏيئين چئو رسول الله کي. سواد اي صاحب سچا، توسان فضل فتاح جو، ڏيهه سڀ ڏاني ٿيوي، شافيت شاهن شاهه جو، لڳ شفاعت عاصين جي، اذن ٿي الله جو، يا رسول الله رسي ڪو، غور ڪر منهنجي دانهن جو. اغثني يا سيدا، رس يا نبي خير البشر، غور ڪر غمگين جو اي نور نافع نامور. ڪنهن کي سڏيئين چئو رسول الله کي. ڏاڍ جو ڪنهن کي ٿو سڏي؟ سڌو رسول الله جي دربار ۾ آيو آ. حبيبن ڪريمن صلّي الله عليه وسلّم جي دربار ۾ جيئن جو پهتو آ، منهنجي پياري آقا ڪريم جي ذات جي ٽئيم تي دروازي ۾ داخل ٿيو آ ته رات جو ٽئيم آ، آڌي رات ٿي وئي آ، مسجد نبوي خالي لڳي پئي آ، مسجد کليل ضرور هئي، ٻيو ڪو به ڪونه هو، هي ويچارو بيهوشي جي عالم ۾ حبيب جي دربار تي اچي ڪريو آ. سرڪار جي مواجع شريف کي چنبڙي دانهون ڪيون اٿئين، يا رسول الله! ڪنهن کي دانهن ڏيان، مهمان به تنهنجو آهيان، شهر به تنهنجو آ، شهر تنهنجي ۾ مون کي تڪليف پهتي آ. منهنجا پيارا دوست علامه نبهاني رحمة الله عليه لکي ٿو، مواجع شريف کان تجلي ٿي آ، دروازو کليو آ، مديني جو مير ٻاهر آيو آ، ٻئي يار سڳورا گڏ هن، نبي ڪريم حيدر ڪرار کي سڏ ڪيو آ، علي المرتضيٰ سامهون بيٺو آ، پاڻ فرمائن ٿا، او علي هن منهنجي پياري امتيء جي زبان ٺاهه، علي پنهنجي لعاب لڳايو آ، ڪٽيل زبان لڳائي آ ته زبان سولي ٿي وئي آ. پاڻ ڪريمن شفقت وارو هٿ گهمايو آ. هٿ گهمائڻ کان بعد ۾ فرمائن ٿا، گهٻراء نه تون چڱو ڀلو آن اسان هن کي سزا ڏئي ڇڏي آ. اسان هن کي سزا ڏئي ڇڏي آ. يا رسول الله ڪهڙي سزا نه مان ته ڏٺو ئي ڪونه ڪو. محبوبن ڪريمن جي ذات بابرڪات حضرت علي کي فرمايو، علي! هن کي جيڪا سزا ڏني آ سا هن کي ڏيکار. حضرت علي منهنجي اکين تي هٿ گهمايو، مان اکيون کڻي کولي ڏسان ته جنهن گهر ۾، جنهن ڪمري ۾، جنهن سردار مون کي ماريو آ، انهي جڳهه تي مون ڏٺو خنزير ٻڌو پيو آ. ڇا ٻڌو پيو آ؟ خنزير ٻڌو پيو آ. حضرت علي فرمائن ٿا، خدا هن جي شڪل مسخ ڪري ڇڏي آ. هي يارن جو دشمن آ، خدا تعاليٰ هن کي سوئر بڻائي ڇڏيو آ. چئي ٿو، ٽي ڏهاڙا مان مديني ۾ رهيو آهيان. ٽن ڏينهن رهڻ کان بعد ۾ پنهنجي شام ملڪ هليو ويس. شام ملڪ ۾ ٻارهين مهيني وري حج تي آيس. حج ڪري وري مديني پاڪ پهتس. زيارت ڪري وري جو وڃان، ساڳي جڳهه تي، ساڳي جڳهه تي ته ساڳو ميلو، ساڳو ملاکڙو، ماڻهو بيٺا آهن. هڪڙو نوجوان آيو، مون کي ڊوڙي اچي ڀاڪر پائي چيائين، مهرباني ڪري منهنجي دعوت ڏي مديني واري سائينء جي صدقي کاء. چي، مان ته ڊنل اڳ ئي هيس، پر هاڻي جو مديني واري جو. واسطو ڏني دل ۾ چيم ته وري ڀلا زبان ڪٽي ته ٻيو دفعو ته ديدار ٿيندو. ساڳئي گهر وڃان ٿو، ساڳئي ماڻهو وٽ وڃان ٿو، ڇو ته هن جو نوجوان پٽ سڃاتو هئين ته سندس پٽ آهي هو. وڃان ٿو سندس گهر، ڀلا جي زبان ڪٽيئين ته به کڻي وري ديدار دوبارو ٿي ويندو، منهنجو ڌڻي ويٺو آ. ان سان گڏجي ويو آهيان. اتي پهتو، ساڳو گهر، ساڳو در، ساڳو ڪمرو، اعليٰ درجي جا طعام اچي ويا، مانيون کارائي، تيار ڪري، هاڻي مان ته سڃاڻانس پيو، مون کي به سڃاڻي پيو. مان چيومانس، ڏي خبر ڪير آن؟ چيائين، تون ڪونه ٿو سڃاڻين، مان توکي سڃاتو آ، پر توکي منهنجو بابو وٺي آيو هو، بابي توکي تڪليف ڏئي تنهنجي زبان ڪٽي هئي، اڄ تنهنجي زبان به سلامت آ، تون به چڱو ڀلو آن، هاڻي هلي آ ته مان توکي پنهنجو بابو ڏيکاريان، توکي يقين نه اچي، اڳ ۾ ته خواب هو يا ڇا هو؟ هلي آ توکي اندر وٺي وڃان. دروازو جو کولي ته هو اندر ٻڌو پيو آ، رڙيون پيو ڪري، دانهون پيو ڪري، چوي پيو ٻارهون مهينو ٿيو آ، هن اصحابن جي دشمن جي خدا شڪل ئي ڦيرائي ڇڏي آ. پر الله پاڪ وري تنهنجي صدقي مون کي مذهب اهل سنت جو نصيب ڪيو آ. مان سني ٿي چڪو آهيان، صحابه جو غلام ٿي چڪو آهيان، ابوبڪر، عمر، عثمان، حيدر ڪرار جو غلام ٿي چڪو آهيان. اها محمد مصطفيٰ جي ڀلائي آ، زبان تنهنجي ڪٽي خدا تعاليٰ مون کي جهنم جي باهه کان بچائي ڇڏيو آ. خدا هن کي اها سزا ڏئي ڇڏي آ جيڪو هن دنيا ۾ ئي خنزير ٿيو ويٺو آ. ياد رکجان منهنجي محبوب ڪريم جي عظمت سڃاڻڻ وارا صحابه ڪرام انهن جي جيڪو عظمت نٿو سڃاڻي انهن جو به اهو حال آ ۽ ديوبندي وهابي جيڪي نبي کي پاڻ جهڙو ٿا چون خدا تعاليٰ هن کي شڪل ئي ڦيرائي ڇڏي آ. آهي يا ناهي؟ پري کان پڌرا. ها سڃاڻندا آهيو نه سائين پري کان اچي ٿو اهو ٿو اچئي. نولو، سائين ٿو چوي نولو. نولو وري ڪيئن توهان ڏٺا اٿن جهنڊا هنن جا جهڙا نولوء کي پٽا پٽا هوندا آهن سڌو جهنڊو هنن جو نولوء جهڙو آهي يا ناهي ابا؟ ڏٺل اٿو نه؟ پري کان بس جهڙا نولو شڪليون به نولن جهڙيون اٿن. الله تعاليٰ جي ذات بابرڪات رسل اسان کي نڀاڳن نولن کان بچائي. نولو ڇا ڪندو آ جو ڦٽيون کڻي ويندو آ، آکيرا ٺاهيندو آ، رسيون ڪٽيندو آ، ڌاڳا ڪٽيندو آ. هي نولو وري ڇا ڪندا آهن محبت وارو ڌاڳو ڪٽيندا آهن. هڻ ڀڻ سان کي پادر خدا تعاليٰ جي ذات بابرڪات ني نڀاڳن نولن کان تو اسان کي بچائي ڇڏي. صلات بلند آواز سان صلات. درود شريف محبت سان بلند آواز اللهم صل علي سيدنا و نبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. خدا تعاليٰ جي ذات بابرڪات انهن جون شڪليون ئي خراب ڪري ڇڏيون آهن. هڪڙو هو شيدي، پٽ سوڌو به آيو رستي سان. ڇوڪرو هوس ننڍڙو، پاڻ هو پوڙهو اڇي ڏاڙهي سان. اهو زمانو هو جنهن زماني ۾ آهيني جو رواج گهٽ هو. ڇوڪري ڏٺو ته هڪڙي شيء ڪا پٽ تي پئي آ. ڏسي آهينو ته هيو. ڇوڪري کي نه شيديء جي ٻار کي پنهنجي شڪل نظر آئي، چپ سهڻا، ڇا ٿا ڀانيو؟ وار به سٺا، اکيون به سٺيون. ائين نه سائين؟ شيديء جو ٻار پاڻ سمجهو ٿا. ڏسي چيائين، بابا! ڇا آهي؟ ابا هي الاء ڪير آ، ڊيڄاري ٿو. ڇا ٿو ڪري؟ ڊيڄاري ٿو. پوڙهي جو ڪير آ؟ چي الائي ڪير آ. مان کي ڏي، مان ڏسانس. پوڙهي جو ڏٺو ته وري پنهنجي صورت نظر آيس. ڏسي چيائين، ڦيٺ ٿي، اڇي ڏاڙهي سان ٻارن کي ٿو ڊيڄارين پيا. سمجهه ۾ ڳالهه آئي الائي ڪانه آئي؟ ڇوڪري کي پنهنجي صورت نظر آئي، چيائين، ابا ڊيڄاري ٿو. وري پوڙهي چيو ته ڪير آ جو پنهنجي شڪل ڏٺئين؟ چيائين، هي ڪو پوڙهو آ جيڪو ڊيڄاري پيو. چيائين، ڀيڻا اڇي ڏاڙهي سان ٻار ٿو ڊيڄاري پيو. اها هن کي خبر ڪانهي ڪه آهيان ئي اهو ڀلارو مان پاڻ. سو خدا شل خير ڪري، شل نه ڪو وهابي منهن چڙهيو. صبح سان منهن پيو ته شام تائين توهان جو ڪم ئي ڪونه ٿيندو. نمازون به پڙهن، روزا به رکن، سنتون به ڏاڙهيون به رکن، قرآن به پڙهن، پر رب ڪريم جي ذات بابرڪات انهن جي منهن مان نور کسي ڇڏيو آهي. نورانيت هن جي منهن ۾ آهي ئي ڪانه ڪا، ڇو ته نور جا منڪر هن. الحمدلله هتي ڪيترا توهان سني ويٺا هو، پوء ڪي ڏاڙهيون ٿا ڪوڙايو، ڪي نماز پڙهو ٿا، ڪي ڪونه ٿا پڙهو، ڪي ڀورا هو ته ڪي سانورا هو، پر خدا جو قسم آ مصطفيٰ جي نور جي ڪري توهان جي چهري ۾ نمڪ آهي. اوهان جا چهرا ٻري رهيا آهن. عاشق جا چهرا گلاب جهڙا، لهابين جا چهرا جلاب جهڙا. پري کان ڀنا جا ٻوٿ ئي پڌرا. منهنجا پيارا تو ته سئو ماڻهو ۾ ظاهر هوندو ته اهو اچئي ٿو. منهنجا پيارا ڀاء عزيز! اهو ڇاهي جو هنن جي دل ۾ منهنجي مصطفيٰ جي عظمت ناهي. جنهن جي دل ۾ نبي جي عظمت آ تنهن جو ٻيڙو پار آ. اڙي توکي نبي جي عظمت پڇڻي آ، هلي آ ته مان توکي ٻڌايان. حضرت عمر فاروق جو واقعو پڙهندو هل ته منهنجي نبي ڪريم جي عظمت ڇا هوندي آ. درود شريف بلند آواز سان پڙهندو هلجان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم. بابا ٿڪا ته ناهيو؟ هلون نه ادا. منهنجي محبوب پاڪ صلي الله عليه وسلم جي سواري مبارڪ جي لاء ڪهڙو به جانور پيش ٿيندو هو، ڪهڙو به، ان جانور کي قدر هو ته اڄ منهنجي مٿان محمد مير سوار ٿو ٿئي. علامه قاضي اياز رحمة الله عليه شفا شريف ۾ لکيو آهي ته جيترو به ٽائيم رسول الله ان جانور تي سواري ڪندا ها، اهو جانور نه ڪو پيشاب ڪندو هو نه ڪا لڏ لاهيندو هو. ڇا جي ڪري ته جانور کي خبر آ ته منهنجي مٿان امام الانبياء سوار آ. ڪير سوار آ؟ چئو امام ال ڏاڍي امام ال. سب سي اعليٰ و اوليٰ همارا نبي سب سي والا و اوليٰ همارا نبي دونون آ. خلق سي اولياء اولياء سي رسل خلق سي اولياء اولياء سي رسل پر رسولون سي اعليٰ همارا نبي پر رسولون سي اعليٰ همارا نبي دونون آ. جس ڪي دو بوند هي ڪوثر و سلسبيل. چئي ٿو منهنجي محمد ڪريم جي رحمت جو سمنڊ درياء به ڪونه چئبو. چئي ٿو مصطفيٰ جي رحمت جو سمنڊ جڏهن نه ڇوليون ڏي. چئو سبحان الله. ان ڇولين کي ڏسجي ان منجهان نه ٻه قطرا ملي وڃن ته جنت ۾ جيڪو ڪوثر ۽ سلسبيل آ اهي به گهٽ هن اڃا رحمت جا ٻه قطرا مٿي. جس ڪي دو بوند هي ڪوثر و سلسبيل هي وو رحمت ڪا دريا همارا نبي هي وو رحمت ڪا دريا همارا دونون عالم ڪا دولها همارا دونون عالم ڪا دولها همارا. عجيب ڳالهه ٿو اعليٰ حضرت ڪري ته ٻنهي جهانن جو گهوٽ. سنڌي ۾ سمجهايانو دونون عالم ڪا دولها. معنيٰ محمد ٻنهي جهانن جو گهوٽ. محمد گهوٽ عالم ڄڃ. اسان جا پراڻا شاعر چوندا ها ته محمد گهوٽ عالم ڄڃ. محمد عربي گهوٽ آ سڄو جهان مصطفيٰ جا ڄاڃي هن. متان چوي ته رڳو احمد رضا خان صاحب رحمة الله عليه ٿو چوي، روء زمين جي ولين جو عقيدو آ ته محمد گهوٽ عالم ڄڃ، اڳواڻ محمد مير آ، سڄو جهان مصطفيٰ جي ڪڍ آ. حضرت نبي ڪريم جي ذات بابرڪات اٺ تي سوار آ، خچر تي سوار آ، گهوڙي تي سوار آ، گڏهه مبارڪ تي سوار آ، ڪهڙي به جانور واري سواري تي سوار آ، جانور کي قدر آ ته امام الانبياء سوار آ، لڏ نه لاهيان. هڪڙي هنڌ پاڻ سواري تئون لٿا، هڪڙي اصحابي سڳوري کي فرمايو ته هي منهنجو گڏهه مبارڪ آ، ان کي او هن ڇانو ۾ وڻ هيٺان ٻڌي آ. سڄو ڏينهن پاڻ سواري ڪيائون، هن ويچاري لڏ به ڪانه ڪئي هئي، پيشاب به ڪونه ڪيو هئائين. اصحاب سڳورن کي ڏوري هن وڻ جي هيٺان ٻڌائين، پاڻ ڪريم ٻئي وڻ هيٺان ويٺا آهن، هيئن سامهون گڏهه وڃي ٻڌائين، حبيبن ڪريمن جو پاڪ مبارڪ گڏهه، جيئن جو هن ٻڌو ته هن ويچاري بيهي پيشاب ڪيو. سڄو ڏينهن ٿڪل هو. جانور جو ڪم آ. هن جو پيشاب ڪيو، اتي هڪڙو ٻيو مسلمان ڪو بيٺو هو، ان هيئن منهن تي ڪپڙو ڏئي ٻوٿ کڻي پري ڪيو. ڇا ڪيائين؟ ڇا کان؟ پيشاب کان. ابا چئو چئو چئو. اها فطرتي شيء آ. ڏٺو وڃي ته فطرتي شيء آ. هيئن ٻوٿ تي ڪپڙو ڏئي پيشاب کان ٻوٿ پري ڪيائين. هن جو ٻوٿ پري ڪرڻ. منهنجي حبيب جي قدمن ۾ فاروق اعظم ويٺو آ. تلوار ڇڪي ڪڍيائين. ڊوڙ ڪري هن ڏي ويو. ماري پيو نبي پاڪ فرمائن ٿا، ڇا ٿو ڪرين؟ چوي ٿو، اذن لي يا رسول الله ان اضرب عنقه، اي خدا جا حبيب مون کي ڇڏ ته مان هن جي منڍي وت ختم ڪيان. جيڪو محمد ڪريم جي سواري پاڪ جي پيشاب کان نفرت ڪري سو مسلمان ناهي هو منافق آ. اهو نڀاڳو وهابي منافق اسان سان گڏيو ٿو اچي هن کي مارڻو آ هن کي ڇڏڻو ناهي. نبي ڪريم جي ذات بابرڪات فرمايو ته عمر ڪيترا ماريندي؟ دعه ڇڏينس. مع هذا قوم هن سان گڏ قوم ٻي به آهي. سائين ٻي به قوم آ، پاڻ فرمائن ٿا، هائو يقرؤون القرآن ولا يجاوز تراقيهم، قرآن جا قاري هوندا، نڙي کان هيٺ ڪونه لهندا، ديندار ڏسڻ ۾ هوندا، نمازي هوندا، اوهان کان وڌيڪ عابد هوندا، ڪاچون هنن جون مٿي ڪنجلان هونديون، مٿي تي پاڪي گهميل هوندن، صفا ڏسڻ ۾ نه مؤمن پئي ايندا، پر يخرجون من الدين ڪما يخرج السهم من الرميه، دين کان ائين نڪتل هوندا جيئن تير ڪمان کان نڪتل هوندو آهي. پڪا بي دين هوندا، هن وٽ دين هوندو ڪونه ڪو. ۽ عمر اڪيلو ڪونهي هن جي گهڻي جماعت آهي، قيامت تائين هلندا رهندا. تنهنجي ڳالهه سچي آ، جيڪو مان محمد ڪريم جي سواريء جي پيشاب کان نفرت ڪري، اهو آهي منافق، پر ڪيترا ماربا، ڇڏي ڏي، اهو اڪيلو ڪونهي جي وڏي جماعت آ. معنيٰ نبي ڪريم کي خدا غيب جو علم ڏنو آ، جو قيامت تائين محمد وهابين جي ڳالهه ٻڌائي ڇڏي. آهي يا ناهي؟ اهي آهن يا ناهن؟ هر ڳالهه ۾ عيب، علم غيب تي غيب تي منهنجا عيب ڪڍن، نبي جي اختيار تي عيب ڪڍندا، نبي جي نورانيت تي منهنجا ادا نعوذ بالله من ذلڪ عيب ڪڍندا، فلاڻي ڳالهه ڪانهئي، هيئن به ڪونه هو، هيئن به ڪونه هو. الله تعاليٰ جل جلاله امن وارو جو حبيب بي عيب ۽ هي وري بي عيب نبي مان عيب پيا ڪڍن، چئو اسان جو نبي بي عيب نبي آ. آهي ڪو اسان جي نبي ۾ عيب؟ هندستان جي ملڪ ۾ هڪڙي رياست آ، جيئن پنهنجي خيرپور رياست، بهاولپور رياست، سائين احمد آباد بڙودا رياست، حيدرآباد دکن رياست، ته اهڙي هڪڙي رياست آ جنهن جو نالو آهي نان پارا. ڇا آهيس نالو سائين؟ نان پارا. ان جي لفظي معنيٰ آهي مانيء جو ٽڪرو. نان معنيٰ ماني، پاراه معنيٰ ٽڪرو. نالو آ رياست نان پارا. اتان جو جيڪو نواب هو سو مسلمان هو ۽ شوقين هو شاعر و شاعريء جو. شاعر گهرائي شعر پڙهائيندو هو، پوء وري انهن کي انعام ڏيندو هو. مولانا احمد رضا خان فاضل بريلوي رحمة الله عليه جيڪو منهنجي استاد جو نانو هو. مون کي فخر حاصل آ، مان فخر سان چوندو آهيان ته مان هڪڙي وسيلي سان، هڪڙي واسطي سان اعليٰ حضرت جو شاگرد آهيان. اعليٰ حضرت جو شاگر هو، شاگرد هو حضرت علامه مولانا سائين شيخ الحديث تقدس علي رحمة الله عليه ۽ تقدس علي سائين جو شاگرد مان آهيان. مون کي فخر آ جو اعليٰ حضرت جي وچ تي منهنجي وچ تي هڪڙو واسطو آ. اعليٰ حضرت نبي ڪريم جو عاشق رسول هو. چئو سبحان الله. ان نان پارا جي نواب خط لکيو احمد رضا مان ٻڌو آ تون شاعر آن، سٺو شاعر آن، وڏا وڏا شاعر مان وٽئون انعام وٺڻ ايندا آن، مان وٽ اچ انعام ڏيانء منهنجو قصيدو ڪو لکي آ. ڇا لکي آ؟ منهنجو قصيدو منهنجي شان ۾. اعليٰ حضرت خط پڙهي قلم کنيو. چي نواب جو قصيدو پڙهان؟ ها، ڇو پڙهان؟ ان سرڪار جو ڇو نه قصيدو پڙهان، جنهن حبيب جي دروازي تان سڄي جهان کي رزق روزي ملندو آ. ميري ڪريم سي گر قطرا ڪسي ني مانگا، ميري ڪريم سي گر قطرا ڪسي ني مانگا، دريا بها ديي هي، در بي بها ديي هي، دريا بها ديي هي، در بي بها ديي هي. چئو سبحان الله. اعليٰ حضرت چيو ته ان حبيب جي ڇو نه تعريف ڪيان. جنهن محبوب محمد ڪريم جي در تان سڄو جهان پيو وٺي. اعليٰ حضرت ان نان پارا جي بادشاهه جي تعريف نواب جي ڪانه لکي، نبي جي تعريف ٿو لکي. ڇا ٿو لکي؟ درود پڙھ توکي مصطفيٰ جو شان ٻڌايان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه وسلم. بابا ٿڪا ته ناهيو نه؟ اعليٰ حضرت فرمائي، وہ ڪمال حسن حضور هي. چئو سبحان الله. وہ ڪمال حسن حضور هي ڪه گمان نقص جهان نهين وہ ڪمال حسن حضور هي. چئي ٿو منهنجي محبوب محمد جي حسن جو ڪمال آ جو مصطفيٰ ۾ نقص ته ڪونهي پر نقص جو گمان به ڪونهي ڪو. هڪڙو ته هوندو آ نقص نه لڀي پر گمان هوندو آ ته من هجي متان هجي. چئي ٿو وو ڪمال حسن حضور. دور هي ڪه گمان نقص جهان نهين وهي ڦول خار سي دور هي. باغ ڏي هليو وڃ، گلاب جي گل کي پٽ، گلاب پٽبو ته گلاب جي گل ۾ ڪنڊا هوندا آهن. چئي ٿو منهنجو محمد اهڙو گل آ جنهن ۾ ڪنڊو آهي ئي ڪونه. اهڙو گل آ جنهن ۾. پر نبي کي چوان شمع. پر شمع ۾ دونهون به ٿيندو آ، پر منهنجي محمد ڪريم جي ذات اهڙي شمع آ جنهن ۾ دونهون آهي ئي ڪونه. وهي ڦول خار سي دور هي، وهي شمع هي ڪه ڌوئان نهين، وو ڪمال حسن حضور هي. چئو سبحان الله. منهنجي نبي ڪريم جي تعريف ڀٽ ڌڻي رحمة الله عليه به اهڙي نموني سان ڪئي آهي سبحان الله فرمائن ٿا چنڊ تنهنجي ذات مان پاڙيان نه پرينء سان تون اڇو منجهه رات پر سڄڻ سدائين سوجهرو. چنڊ چوانء سچو، مٺا مور نه ڀانئين، ڪڏهن اڀرين سنهڙو، ڪڏهن اڀرين ڳچو، جيڪو منهن ۾ ٻرئي مچو، سو پدم پرينء جي پير ۾. شاهه صاحب رحمة الله عليه عجيب ڳالهه ڪئي آ، چوي ٿو، مون جيئن ملاقات، چئو سبحان الله، مون جيئن ملاقات هئي اوهان جي هوت سان، سک نه سمهو ڪڏهين، نه ڪو ڏينهن نه رات، اڙي ٻانهن وجهي وات، هون دريهون ڪيو رڻن ۾. الله تعالي شل توهان اسان کي نبي جي عظمت و سڃاڻپ جون اکيون عطا فرمائي، رسول الله جي محبت نصيب فرمائي، آقا جو خدا تعالي ادب نصيب فرمائي، الله تعالي هن انجمن سپاهي مصطفيٰ وارن جا ٻيڙا پار فرمائي، جن نوجوانن جو عظيم الشان پروگرام رکيو آ، الله پاڪ جي ذات شل توهان جي به حاضري قبول فرمائي، اوهان جي صدقي مون گنهگار جي به حاضري قبول فرمائي. منهنجي حبيب جو اهڙو پاڪ ذڪر آ جو ختم ٿيڻ جو ڪونهي. آخر ۾ مان هڪڙي توهان کي اهم اپيل ڪيان ٿو، منهنجي اپيل جيڪو قبول ڪري سو هٿ مٿي کڻي. جزاڪ الله قبول ڪندؤ ابا؟ دوستو ضرورت آهي اڄڪلهه سخت ضرورت آهي اتحاد جي اتفاق جي. ڇا جي ضرورت آ؟ چئو چئو ٻڌيء جي. ڏاڍي ڳالهه ڇا جي ضرورت آ؟ ٻڌيء جي ضرورت آ. الحمدلله پاڪستان جي ليول تي جماعت اهل سنت هڪڙي مضبوط تنظيم آ. ان مضبوط تنظيم کي توهان اسان جو فرض آ پنهنجي ڳوٺ ڳوٺ ۾ گهر گهر ۾ بستي بستي ۾ واهڻ واهڻ ۾ هر جاء تي متعارف ڪرايون، دفتر قائم ڪيون ۽ هن جا ميمبر بڻجي پاڻ کي منظم ڪيون ته جيئن منهنجا ادا خيبر کان وٺي ڪراچيء تائين اهل سنت جو هڪ آواز هجي. مسلمانؤ! توهان جي اسان جي بيدار ٿيڻ جو ٽائيم آ. جيڪڏهن توهان اسان بيدار نه ٿياسي ته دشمن اڳي ئي توهان اسان کان وڌيڪ منظم ٿي چڪو آ. پر انشاء الله تعاليٰ دشمن ڪيترو به منظم ٿئي، شيعا هجن چاهي وهابي هجن، قادياني هجن چاهي ٻي ڪا بي دين هجن، ڪجهه به هجي، اهل سنت جماعت وارن جو ڪڏهن مقابلو ڪري ڪونه سگهندا. توهان ستل شير هو، اوهان کي رڳو ننڊ اچي وئي آ، اسين توهان کي جاڳائڻ آيا آهيون. خدارا جاڳو، جيڪڏهن سني جاڳي پيا ته خدا جي فضل و ڪرم سان رڳو گڏجي نه توهان پيشاب ڪندؤ ته توهان جي گڏيل پيشاب جي ريلي ۾ سڀ وهابي لڙهي ويندا. اوهان جو ٻيو ته مقابلو ڪونه ڪندا، رڳو توهان جي ان گڏيل ڪم سان به سڀ تباهه ۽ برباد ٿي ويندا. منهنجي توهان کي خدا واسطي اپيل آ، اسان جي پوري صوبي سنڌ جو ناظم اعليٰ هتي الحمدلله موجود آ، حضرت مولانا قادري محمد يعقوب صاحب جن مد ظله العالي تشريف رکن ٿا پيا، انهن. جي لاء توهان کي مان عرض ڪندس ته ان سان تعاون ڪيو، اهي توهان جي هر ڳوٺ ۾ ايندا، جٿي به اچن، تعلقي ليول تي، يونين ڪائونسل ليول تي، ٽائون ڪاميٽي ليول تي، اوهان مولانا قادري محمد يعقوب صاحب سان تعاون ڪيو، هتي تشريف رکن ٿا، اهي به ڪجهه پنهنجي تاثرات کان توهان کي آگاهه ڪندا، ڪو به نه اٿي. قلندر جي بستي ۾ ويهڻ وارؤ، الله جي رحمت جو ٽائيم آ، سڀئي بزرگ دعائون گهرندا، آمين چوندا، جيڪو آمين چوندو سڀن جا ٻيڙا پار ٿي ويندا. ائين سمجهو راهه تيار آ، ان جي راهه تيار آ، ان راهه مان ڪجهه نه ڪجهه حصو وٺي وڃو. بغير دعا جي جيڪو ويو، ائين سمجهو ته پنهنجا هٿ خالي کڻي هليو ويو. تنهنجي ڪري ڪجهه ويهو، سائين نالي مٺو ڳالهائيندا، ٻيا دوست ڳالهائيندا. الله سائين جل جلاله امن والو شل توهان جا اسان جا سڀن جا ٻيڙا پار ڪندو، منهنجي به خدا حاضري قبول ڪندو، توهان جي به خدا حاضري قبول فرمائيندو. اوهان تازو ٻڌو هو ته موري ۾ الحمدلله جلسو ٿيو هو. ٻڌو هو نه بابا؟ ڇا جلسو ٿيو هو؟ اهو هتي ڪيسيٽون موجود هن. موري واريون، عمر ڪوٽ ۾ هڪڙو عظيم الشان جلسو ٿيو هو، جنهن ۾ وهابين ۽ شيعن حالانڪه ٻئي پاڻ ۾ نه گڏبا هن، پر عبدالرحيم جي مقابلي ۾ وهابي شيعا عمر ڪوٽ ۾ گڏجي آيا. 20 سوال ڪيائون، ويهن ئي سوالن جا مان ان کي جواب ڏنا. اڄ تائين منهن مٺو پچيندا ٿا وتن پيا، ڪو جواب ڏئي ڪونه سگهيا آهن. عمر ڪوٽ جون به ڪيسيٽون موجود آهن الحمدلله. ان کان علاوه رحماني نگر ۾ سيتا ۾ جلسو ٿيو هو، ان جون پياريون ڪيسيٽون موجود آهن. غوث الاعظم جو شان آ، اهو سڀ ڪجهه هتي مواد موجود آ. ڪتاب هن، مڪتوبه شريف آ، نماز جي موضوع تي تحفة المومنين ڪتاب آ، سيف سڪندري آ، سيف يزداني آ، الراشد رسالو آ، الهديٰ ڪتاب آ، اهي ڪتاب به پڙهو ته جيئن توهان کي پنهنجي مسلڪ جي خبر پوي. مان هاڻي توهان کان اجازت گهرندس، دعا گهرندس خدا سڀن جا ٻيڙا پار فرمائي. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد لله رب العالمين. ٿڌو ٿي ويو. حضور ڪي باتين مرحبا رنگ و نور ڪي باتين چاند جن ڪي بلائين ليتا هي چاند جن ڪي بلائين ليتا هي اور تاري سلام ڪهتي هي صبا مصطفيٰ سي ڪه دينا غم ڪي ماري سلام ڪهتي هين ياد ڪرتي هين تم ڪو شام و سحر دل هماري سلام ڪهتي هين. زائر طيبه تم مديني ۾. ميري آقا سي اتنا ڪه دينا مديني والي رسول سن ليجي مديني والي رسول سن ليجي بي سهاري سلام ڪهتي هين صبا مصطفيٰ سي ڪه دينا غم ڪي ماري سلام ڪهتي هين ياد ڪرتي هين تم ڪو شام و سحر دل هماري سلام ڪهتي هين. الله آمين. الله آمين. الله آمين. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك الله آمين. ببركة ان الله وملائكته يصلون على النبي. حق نبي يا رسول الله صلى الله عليه واله. صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم عليه. وسلام على المرسلين والحمد لله رب العالمين.